travail. Il a déjà fait le travail. En mettant le code de la famille qui opprime la femme. C'est quoi la différence? Où est le changement? Où est le changement? Quelle est la nouvelle chose? C'est non. Le chirac. Le chirac. هو بداية الدستور الجديد للجزائر المدنية الديمقراطية. ما تقوليش شنو هذا الشعار مخابرة إرهابية الدكتور طاطاوين ويجيب الكرافات منا ويهضرنا بالعربية الفصيحة المفخخة. هذوك الناس المدسين اللي يقول لك لازم تسامحوا شوية ولاش تسمحوا لاش عزف لون عزف لكم تكن ثلام وكذا كدي سنة سجي أنت تويا را أسمثنا يعدين تسمثنا يعدين أنت تويا ثم حقاني تثنى إثنى عقبنا كل تكلتا أنت تويا را تيتي وين كان ذكشو من سن تيتي وين كان ذكحارون سن أخذت علي تخوماتيز مس نخدم ثمور ثم هرسن تلزاير لي تخوماتيز مو تروحونا را كانا كاكي إسو ماركي بسيكولوجيك مو أفي دونك أنت كميلة را كاكي أنت ساكرفي دي جينيراسيون دي جينيراسيون تدفير لا جينيراسيون إلا بثلاث سنين باستا نعيا نبغى نعيش نبغى أنا أنتو قدر ديت مورا مدن نبغى نرفضا قارونا من كل مدي حضارة أتريو تكتيا شكيت هكنا دنشوف عثا مرتاح بيريث هاد شوف عندي كركاس دونك أساكي في كركاس نسن إلا قد نقابل سلانتليجونس النا نسعى الكاز نسعى إلى وين يفهمن يسعنا تدغس يسنا تهضرا نسعى يكخر نسن مي إذا نسن ولا شو زماناش خمسي درهم نسن كل شيء كفاية سن استخدمنو في كركاس سعن ثورة تشوفو غنتينا فين ساعتين ما با يسمع في كركاس ساعة تشوفو غن دونك تذكري تهمات أنت جارة أكن كنت جارة مثلنا ناتيس مثلنا إيلان ديث مورت ذي الحيف ولا الحبس ماشي كان الحبس كان الجدع الا الحبس وقارو الا قد نفعوا الكل اللي قرايه كوك القبايل مازالين داخل الحبس الا قد تشوف عن المخ نسنسي الحبس ولا شي شكوى عندنا ام الحبس الا ندك قارو اخاطر الحبس الا الحبس الجدع يوباس تفرض مي هو نو قارو مو تفيغ دار تقام توتافي اتسكر في ضراويك اتسكر في ضراو براويك دونك ذي الوقت الا قد نني ذاين نعيا نعيا سيت والعارن نون نعيا سيت ايثي ونون نعيا سيت شماثي نون نعيا سلي كوبا نون كلش تخدم كلش بوينا نغد وين وقام الدين بوينا نغد ساعر فوف بوينا نغد لي جوندارم لي زات بورنا بوينا نغد كلش وكل خسارة الخسارة يوك بوينا نغد سي دار تدرنا دونك ثوري لا قاسميني ذاين بركة نسعى غير كاس نتخمم لي دياكي انا وحدنا انا وثامورتنا ثامورت وحدنا سيني دي الى قاتني القم الى قاس نفكاتي مغورة تالي اخاطر سوا ثاكرا هادي سفرن سكمرا جاكي كوي كاس خنوس ثمورت الدزاير ثمورت كي صحنا صحنا نفنا صحنا غير زرفنا صحنا عطو ثلاثنا تعقب لي جينيراسيون يعدان تنغار تنغار ثلاثة مالاد مونتو تعقب لي جينيراسيون انا كديلحوني لي جينيراسيون ديلحون اكثر بين سعدان كوني اخاطر نكوني مقام تفشطح دوكوينا كي نسعى نتفشطح دي ثلاثنا نتفشطح دي العويدات ولا يماتنا ولا باباتنا لي جينيراسيون كديلحون ذا خسار ذا فاخيخ فلاسون لي جينيراسيون ياكي اخاطر كل انتصاص ديال الوقت
كل تسليسة تصرحوا وكل أن تصدي الوقت وكل عدة نغاز روحن أرتتاوين العدة سنبارة ورش فيحنت ورسعة تزال ورسعة العقوفة ورش شو سعد مسحنا نوكي انك نسعي شباح زديك يسفرح بنا نعد كرش ذا فرخان كرش دوش ميث ارقزنا نايس عنا زاد رانتنا ريف بنا نعد وش ميث ننسن يركلين على سبدنا نعفني دير قازن دونك القبايل إذا كان أخوي إذا كان كان أساقي جمال زايم دلونا سحمزي أسكد كتيني أسكد ولتماك أفاقك سنسر قبريت أتو حنا تسوق ثلاث تباسين أسخصان لهدوع دونك أساقي ما جيت كتما أسكد ولتماك أسكد يماك أسكد القبايل يكون لا دونك إذا كان بديوك أكون لا أميون ورقاس باش أكنا سنيني في كركاس نونو تعدين ترى نسعان بروجي بروجينا ذاس ديان ذا شبحان يتوين ارتفت يسفوغن الوسن يشبحان صافو لومبو يفو كنو فو ديزي ريالمون par rapport au code de la famille qu'est-ce que vous allez apporter c'est quoi votre vision oui il faut mettre la pression beaucoup plus on est arrivé à un point il faut un déclic encore une autre forme de lutte en condition que la lutte doit rester pacifique. Mais c'est tout le cas. L'Issan al-Madani, ou à l'Ishani Talab l'Am, l'Issan al-Madani, l'Azm, tout le Chab al-Jazeel, mettre le sauce les factures, nous payons pas l'eau, même ceux qui vont faire leur service national, mettre en jeu le service national. Il faut rejoindre le peuple. L'égalité, c'est une valeur démocratique. C'est un droit démocratique, c'est la vraie démocratie. Nous sommes en train de parler d'une vraie démocratie. Maintenant, si vous voulez une démocratie, à la Bouteflika, un Bouteflika, il a été élu démocratiquement pour 80 ans. Mais qu'est-ce qui a fait qu'en Algérie, il n'y a pas de démocratie? C'est l'absence des valeurs démocratiques qui a fait que l'Algérie n'est pas démocratique. Aujourd'hui, moi, les islamistes, je ne comprends pas. Ce que je n'arrive pas à comprendre, ce sont ces populistes, ce sont ces, soi-disant, les demi-fonctionnaires de la démocratie. C'est une barrière, ils nous mettent une barrière à chaque fois afin de nous empêcher, le débat, le vrai débat. Sur les instances internationales, les puissances étrangères, elle va s'effondrer. Voilà qui est sémantique. Nous ne voulons pas l'effondrement de l'État. Nous voulons récupérer nos institutions. Nous ne voulons pas l'effondrement de l'État. Nous voulons être avec récupérer nos institutions. احنا ما نبيعوش والجيش تاعنا ما يتنبعش تتغير المؤسسات باسكو نو انستيتيسيون سي دي انستيتيسيون تاع الشعب الجزائري سي فوتر بيان نو فوي با ليفوندرمون Thank you.
des services, des hôpitaux de proximité, des maternités de proximité et des centres d'IVG de proximité qui ont disparu. Il y en a eu 135 qui ont disparu en 10 ans. Et donc ça, c'est une vraie violence qui est faite pour le droit des femmes. Et d'autre part, actuellement, il y a une bagarre, une lutte pour l'allongement au droit à l'IVG. Vous avez dû entendre parler qu'on demande qu'il y ait un allongement de 2 semaines du droit à l'IVG. Chaque année, c'est entre 3000 et 5000 femmes qui sont obligées de partir à l'étranger parce qu'elles sont hors délai, alors que ça pourrait tout à fait être fait ici. De militer de l'intérieur avec Aïtahmet, avec Mahali, avec Amroche, pour changer ce gouvernement, pour changer ce système. Malheureusement, nous avons été poussés à l'exil forcé. Nous avons été poussés à l'exil forcé depuis plus de 28 ans. Ce plus de 28 ans, plus de 28 ans. Aujourd'hui, plusieurs Le droit, c'est sur les droits, sur les
لكن اليوم في صراحه كنت كان طفران جامي بارلي سور سي دي دووا يونيفرسال سي هيومانيز مثلا دونك تو سكو جي ا دير سي كي سوا ريبروند لا بارول لا لا ريفولوسيون دو سورير لا ريفولوسيون تاع الحراك أما كاوند النا ذو غرام قران يميو لي غراون نو مشلا يلا نداكيني ذيك ذيك مراح نتكدو ذاتا فرانسيس يا ليوان لا يقارتو كدويت انا معنا يا ليوان يوغيم هذه قرب غروايوم ولا ما نضرب ليك مقبل الكوفيد 19 فاكينيا يو الحال عرض كراني غراون يوكني هذا روح نادم ليلا لما كان في مليليت دود الريان اشكون يا ليوان ام كيتوالي مازال ورفي من راه ام كيقلق هذا مليلا ام كيقلق هذا متوان يوكني غادي فاغ الراي سي ثمان سنت لما انا راني ندي بالنا ساكينيا اما كاوند النا لينا لكن هيني دي بالنا ساكي ذاكي غنقوم راح نتكدو ذا تا فرانسيس يعني لا بلاص ديال الاربيتي فرونسيز لكن مازال تعطل تالوف في وكني هادي بينا هادي لاقاش نواكو هادي لاقاش الوقت في وكني غنفهمن باللي الى قاد مفهمن غاف السيشان يعني السيشان نتكدو ذا مشكا لا ريبوبليك دو دوما نوغ اما كنتنا لي بروريغاتيف يعني السيشان تمغلي وين راه يبدني البدا مباين يشدن توكدويت دي زرفان لومدان دي زرفان تمطوط واتاس نظام تنكيت انت مورد الجاير مي انت مورد الجاير ارتو راه مش ديبان انا ما الا اتوغال غارت جديتي نشما كنقار سماسيا نوغ اتوغال خلط الخلطه اما كني تخدمني روميا ناسمي لا الى قد خصو ماش تاكي C'est la violence qui se retrouvent spoliés par des grands-pères ou je ne sais qui n'ont strictement rien fait et qui prennent tout. Et qui prennent tout alors qu'elles ont été leur père, alors qu'elles ont été leur mère, alors qu'elles ont participé à la prospérité de la dar. On va dire qu'il y a un homme qui est en train de se faire. Donc, elle doit subir et le deuil de la perte d'un être cher et aussi l'injustice. L'injustice qui vient juste après. Et donc, elle a la violence, Hadia. On ne peut pas continuer à la nier. Mais pourquoi elle existe? Elle existe, tout à l'heure j'avais évoqué le code de la famille, elle existe parce que le régime algérien, dès le début, tout à l'heure, on évoquait celles qui ont participé à la guerre de libération, elles ont été minorées, comme les Algériens dans leur globalité, ont été minorés par un code de la famille émanant de ce régime. J'ai lu, il y a deux ans ça, un livre extraordinaire d'une militante américaine, juive, qui est devenue algérienne, qui a donné sa vie pour l'Algérie, qui s'appelle Hélène Mektoubi, et elle explique, allez lire son livre, ce qu'elle a fait hier à New York, comment elle a aidé l'Algérie à prendre son indépendance et comment elle a été traitée, elle et son mari,